چي ٿي هي ته ڏاند ڏٺو، جڏهن ڏاند جو ڏسو نه، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه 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 هي ته ڏاند ڏٺو، جڏهن ڏاند جو ڏسو نه. ها ها ڏاند جو ڏسو نه. واه سائين واه ڏاند جو، ڏاند جو سائين هلڻ نٿي چئي، ڏاند جو گهمڻ نٿي چئي، ڏاند جو سائين ڦرڻ نٿي چئي، ڏاند جو چرڻ پيئڻ کائڻ نٿي چئي، کائڻ. بچ سائين اڃا بچ. واه سائين واه ڏاند جو، ڏاند جو سائين سهڻپ حسن ڏٺو. بچ سائين اڃا بچ. ڏاند جو رسو نٿي چوي. بچ. ڏاند جو ميدان نٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه ڏاند جو سائين ڇا ٿي چوي. ڏاند جو پڇ نٿي چوي. بچ. ڏاند جو ڪن نٿي چوي. بچ. ڏاند جو سائين نڪ نٿي چوي. بچ سائين اڃا بچ. ڏاند جو سڱ نٿي چوي. بچ. واه سائين واه ڏاند جو، هي ته ڏاند ڏٺو جڏهن ڏاند جو ڏسو نه. جڏهن ڏاند جو ڏسو نه. ڏاند جو، ڏاند جو سائين ڪو اٿڻ ڪو ويهڻ نٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه ڏاند جو، ڏاند جو سينگار نٿي چوي، ڏاند جو رسو نٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه ڏاند جو، ڏاند جو سائين ڪو اچڻ وڃڻ ڪو ڪڏ ڪار ڏاند جو نٿي چوي، ڪڏ ڪار ڏاند جو. بچ سائين اڃا بچ. واه سائين واه، واه واه ٻيو. واه جي سکڙي آ هي ته ڏاند ڏٺو جڏهن ڏاند جو ڏسو نه. جڏهن ڏاند جو ڏسو نه. ڏاند جو سائين ڇا ٿي چوي، ڏاند جو، ڏاند جو سائين گهمڻ ڦرڻ نٿي چوي. بچ. ڏاند جو، ڏاند جو سائين ميدان نٿي چوي. بچ. ڏاند جو سائين ڪو اڇو ڪو بگو ڪارو نٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه، واه سائين واه، واه واه ٻيو هي ته ڏاند ڏٺو جڏهن ڏاند جو ڏسو نه. ڏاند جو، ڏاند جو گينگهرو نٿي چوي. بچ. ڏاند جو لڪڙ نٿي چوي. بچ. واه سائين ڏاند جو پنڌ نٿي چوي. واه سائين واه اڃا بچ. ڏاند جو ٽپال نٿي چوي. ڏاند جو سوار نٿي چوي. بچ سائين اڃا بچ. ڏاند جو مالڪ ڪو ڀاڳيو نٿي چوي. ڏاند جو ڪو هر ڪو هلڻ نٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه، واه واه ٻيو هي ته ڏاند ڏٺو جڏهن ڏاند جو ڏسو نه. ڏاند جو سائين ڇا ٿي چئي. ڏاند جو سائين ڦوٽو نٿي چوي. بچ. ڏاند جو ڇا ٿي چئي. ڏاند جو سائين واپار نٿي چوي. بچ سائين اڃا بچ. ڏاند جو ڪو نفعو ڪو نقصان نٿي چوي. ڏاند جو ڪو سائين ٻار ڪو ننڍو ڪو ٻچو ڏاند جو نٿي چئي ڪو ڦر نٿي چئي. بچ سائين اڃا بچ. ڏاند جو، ڏاند جو سائين ڇا ٿي چئي ڪو نسل ڏاند جو نٿي چئي نسل ڏاند جو. بچ سائين اڃا بچ. ڏاند جو سائين ٽپڻ نٿي چئي ٽپڻ جا سائين ڏاند جو ڇا ٿي چئي ڏاند جو، ڏاند جو سائين ڏند نٿي چوي ڏند ڪو. بچ سائين اڃا بچ. واه سائين واه ڏاند جو زبان نٿي چئي ڏاند جو هلڻ ڪو مرض ڏاند جو نٿي چوي. بچ. واه سائين واه، واه واه ٻيو دماغ ڦيرائي ڇڏيئي ٻيو هي ته ڏاند ڏٺو جڏهن ڏاند جو ڏسو نه ڏاند جو سائين ڇا ٿي چئي ڏاند جو سائين ڀاڳيو نٿي چئي ڏاند جو هر نٿي چئي ڏاند جو سائين ناڙي نٿي چئي ڏاند جو سائين ڪو هڪو ڪو هل ڏاند جو نٿي چئي ڏاند جو ڪو کنهڻ نٿي چئي ڏاند جو ڪو کارس نٿي چئي ڏاند جو سائين ڇا ٿيو چئي ڏاند جو ڪو سائين دونهون ڪو نٿي چئي ڏاند جو ها. بچ سائين اڃا بچ. ڏاند جو ڪو ڇير نٿي چئي ڇير ڏاند جو. بچ سائين اڃا بچ. واه سائين واه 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 ٻيو واه روشن پاڪستاني واه واه جي سوکڙي آ هي ته ڏاند ڏٺو جڏهن ڏاند جو ڏسو نه ڏاند جو ڏاند جو سائين ڪو اڃ ڪو بک ڪو ڍئو نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. ڍئو به نه ٿي چئي ڏاند جو ڪو ڦٽ ڪو ڦرڙ ڪو نونهن نه ٿي چوي. بچ ڪو سائين پير اڃا ڏاند بچ. جو نه ٿي چئي ڪا اکل ڏاند جو نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. ڏاند جو سائين ڇا ٿي چئي هي ته ڏاند ڏٺو جڏهن ڏاند جو ڏسو نه آهي ڇا ڏاند جو ڏاند جو سائين ڪو خواب ڪو خيال ڏاند جو نه ٿي چوي ڏاند جو. بچ سائين اڃا بچ. ڏاند جو سائين ڇا ٿي چئي ڏاند جو ڪو ڊهو نه ٿي چئي ڪو ٽڪر نه ٿي چئي ڏاند جو. هڪ هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي ٽڪر. ڏاند جو ٽڪر. ٽڪر. واه سائين واه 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 ٻيو هي ته ڏاند ڏٺو جڏهن ڏاند جو ڏسو نه سهڻا سائين ڳجهارت کي سڌو ڪيو. ها ها با ڳجهارت بلڪل سڌي ٿيندي. سائين ڏاند جو ٿئي رائو ۽ ٻيو ڏاند جو ٿئي ٽڪر چي ٿي هي ته رائو ڏٺو جڏهن ٽڪر ڏسو نه. واه سائين واه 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 ڏاند جو رائو. رائو. رائو ڏاند واقعي ادا هي رائو ڏاند آ ۽ ٻيو ڏاند جو ٽڪر. ٽڪر. واه سائين واه تمام بهترين سوکڙي. ها سائين جڏهن معنيٰ سسيء کي. سسيء کي سهيلين چيو ته تون پنهنجو پنهون ڏيکار. ته سهيلين کي چيو سسيء ته ڀاء هلو توهان کي ڀلا پنهون ٿي ڏيکاريان. پوء هل هلان هل هلان جڏهن پنڌ ڪيائون ته هن جون ساهيليون ٿڪي پيون ته اتي سسي ٿي چئي هي ته اڃا توهان رئو ڏٺو آهي رئو جڏهن ٽڪر ڏسو نه. سو هي تمام سٺي تمام بهترين سوکڙي روشن پاڪستاني ڏني. پيارا دوستو ڏاند جو رائو. ۽ ٻيو ڏاند جو ٽڪر، چئي ٿي هي ته رئو ڏٺو اٿو، جڏهن ٽڪر ڏسو نه. تمام سٺي سکڙي. پيارا دوستو وڊيو توهان کي سٺي لڳي هجي ته اسان جي محنت کي لائيڪ ڪمينٽ ۽ اڳتي وڊيو کي شيئر لازمي ڪندا ۽ چينل کي به سبسڪرائيب ڪندا بيل آئيڪن کي لازمي پريس ڪندا اوڪي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.